هبني قرها bir zamanlar selbin idin dalıdın kocamısın nazlı yarim kocamış tazen açan bir domurcuk gül idin kocamısın ah konuşunuzu kocamış yalla geçmiş olsun Bir zamanlar selvin idim daladın Ah kocamısın nasıl yarim kocamış Bir zamanlar Selvin edin dalıdan Kocamısın dedem benim kocamış Damadın dedesi bile kocamış Tazan açan bir domurcuk gülü Kocamısın Ali'nin dedesi kocamış Kocamış Hele bakın da saçında bir tel bile kara kalmamış Kocamış Tazen açan bir domurcuk gülüydün Kocamısın damadın dedesi kocamış Ağzında bile dişte kalmamış kocamış Rengini güllerden almıştı canım Kiprigin okuyda Kaşları keman Ali dayımın yarıdında bir zaman Kocamısın köylü kızı kocamış Kocamısın nazlı yarim kocamış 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 Kimler geldi geçti söyle şu kanlı Saçların ağarmış kederden gamdan Ali dayı dişlerin dökülmüş sen çok düşünmedin Kimler geldi geçti söyle şu kanlı Saçlar ağarmış kederden gamdan Kederden gamdan Dengine düşmeyen de bezermiş ya Kocamısın Ali dayım kocamış Kocamısın Mahmut dayım kocamış Kocamış
Den yine düşmeye de bezermiş candan, candan, candan. Kocam ısrap şedi dayım, kocam. Ah, ham ya bu Muhammed senden genç kalmış. Evet, şimdi bir de anaların üzerine söyleyeceğiz. Anaların üzerine. Abu Saliha. Abu Saliha ölmüş anasına gelsin diyoruz. الهادي احلى وجمه تحيه احلى ودا جريه بخشم الميتي من عيون الاب زكريا ابو محمد احلى وجمه تحيه لعيون بني ابو تحيه وجمه تحيه لعيون بني اغجي احلى وجمه تحيه لعيون بني بوزار تحيه لعيون بني كوري تحيه لعيون محمد بزكور بغيابه لاجمه تحيه من وسلام تحيه لعيون النمسه التركماني الله وعيون محمد ابو محمود تحيه وجمه تحيه لعيون الحاج ابو فاروق بغيابه أجمل تحية من وسلام تحية لعيون أهلي كفرغان الله وعيون يعني النمس خاصة سل أجمل تحية من وسلام بجمع 200 عيون الفنان حسن جوساس هلي لبيك يا حبيبي لبيك تحية وأجمل تحية وخشمة مية من عيون تحية وجمة تحية أحلى وتجورية أحلى وجمة تحية من عيون الغالي عليا من عيون محمد نبي شاب يوسف تحية لعيون العريس والد العريس تحية لعيون أعمام العريس إخوان العريس أخوة العريس تحية إلى كابتن الحضور إلى كابتن الموجودين إلى كابتن العشاير من عيون محمد نبي شاب يوسف الله وعيون يعني خاصة سعيون العريس علي موزان ووالد العريس العم ابراهيم موزان ابو علي يعني الى كابتن عشير بن السوسنا يعني الله وعيون الفنان حسن جوساس تحية العيون كل شيء اتى وهنا العريس يعني الله وعيون العريس علي موزان قول له اجمل تحية بيني والسلام Sen bir yeşil fidan, ben de yaprağım. Sarılıp dalına yatardım ana, yatardım ana. Saçlarını yorgan, sinem atalım. Kollarını yastı, yapardım ana. Kollarını yastı, yapardım ana, yapardım da ana. Sen bir yeşil fidan, ben de yaprak. Sarılıp dalın, yatardım anam, yatardım anam. Saçlar yorgan, sinema talı, Abu Saliha talı. Kollarını yazsam, yapardım ama ana. Canım anam, sefil anam, garip anam oyun. Hürri midin, melek midin ya neydin? Benim için tek umudum her şeydin. Yaratıcı Tanrı var demeseydin İnan ki ben sana tapardım be canım anam İnan ki ben sana tapardım anam Tapardım anam Buradan damadın babasına Kefargan'a sevgiler saygılar
Senden ayrılan şu gönül gamday, derdimden seni İbrahim dayı, derde derman da derman da. Görmek için sen bari rüyamda. Ayık iken gözüm kapardım anam. Anam anam canım. Mehmet Ab Salih kardeş canım anam oyum. Aman bitmez. Bu türkümüz abiliyle gelsin. Avşehir dayı. Hele bitmez bitmez de. Bizim elin çayır çimeni, çimen yar yar, yar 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 yar. Hele yoktur güzeller de dinin, dinin imamı. Hele kaldı sevdiğim kaldırda senle başımdaki dumanı, dumanı. Hele dargın mıydın, küskün müydün? Yoksa sen de bana kırgın mıydın, kırgın mıydın? Aman aman, aman yar aman aman. Cırr, Abu Fella ruh. Aladi, İgulü Muhammed Abu Salih Al-Ghali, İlmeydi Usa Cemr. يا ابو صالح النار ما تقوي يقول محمد ابو صالح الغالي الميدو سجمر يا ابو صالح النار ما تقوي والميش وجه امه يقول ابو صالح البوسه ما تروي تحيه بخشم الميته باسم اولاد المرحوم صالح المختار الله وعيون العريس والد العريس عمام العريس اخوان العريس اخوت العريس الله وعي بني بوزان بني عبو الله واهل ياغجي الله بني مختار الله بعيون البشقان الأب أحمد أغجا يعني الله بعيون علي أبو صالح بغيابه يعني من سماء اسطنبول إلى سماء كبدة عيون على أبو أيهم يعني كل شيء هذا كل شيء موجود عيون فنان حسن جوساس Aman dünyada dertlilerde benim yavrum ak şeker gülmez, ak şeker gülmez. Hele şu kara
سلطايا ندم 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 دشما يمينمز أمان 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 يا رمان أمان هلا gözlerim yollarda abinin kardeş yar bize gelmez yar bize gelmez هلا dargın mıydın küskün müydün kime kenetin sende Geydin ağların oyun Ağlar yar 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 ağların تحية وجمة تحية أحلى ودى جوريا وجمع ميتة من عيون السيد علي دادا أحلى وجمة تحية لعيون العريس والد العريس تحية لعيون أمام العريس والد العريس صوت العريس أحلى وجمة تحية لعيون شادي أغجي الله وعيون أبو شادي أغجي تحية وجمة تحية لعيون بيت الدادات أحلى وجمة تحية لعيون أغجي تحية لعيون بني بوزار أحلى وجمة تحية إلى كابتن الحضور إلى كابتن الموجودين إلى كابتن العشاير وإلى كابتن الكرة وإلى كابتن فاتنا العريس هلا جماعة تحية من يوسلم هب جماعة ميتة من عيون علي دادا العيون فنان حسن جوسس Evet şimdi bir de Ali Bozan Ali Bozan'a söyleyeceğiz biraz yönümüzü de bu yüze dönelim bu arada Antep'ten gelen misafirler hoş gelmiş safalar getirmiş koca bir yar sevdim Eller aldın Muradı gözümde kaldı Ali kardeş gözümde kaldı Seni seven aşık öldü, yiğit öldü. Yar ben seni niye sevdim? Seni seven yiğit öldü, aşık öldü. Yar ben seni niye sevdim? يقول لبليل الغالي الغربة ما هي وطن لما الأخوك قصور يقول فنان حسن قصص الغربة يا ابو الليل ما هي وطن لو ملكوك قصور لو شلشلوك بالذهب يقول له بالليل ومشوك فوق الزهور لو شلشلوك بالذهب يا محمد ابو الليل ومشوك فوق الزهور الغربة مثل القفص يا محمد ابو الليل الغربة مثل القفص أبد ما ترحم عصور الغربة ما هي وطن لو ملكوك قصور الغربة ما هي وطن لو ملكوك قصور أحلى وجبة تحية باسم عشية العربية يعني مية تطح مية وخشبة الخمسمية من عيون أخ العروس الله حيا محمد أبو الليل تحية العيون على العريس والد العريس تحية لعيون أعمام العريس أخوان العريس صوت العريس الله بعيون والد العروس العام بالصفا أغجي يعني الله أبو محمد عيون العم ابو شادي الغالي الله بني اغشي الله وعيون وليد الحمود وضيوفه الله وعيون بني بوزان تحيه لعيون اهل عتاب يعني الله وحاج مصطفى بوزان
يعني الله بني كوري، الله بني تشركس، بني ابو، كل شيء موجود، كل شيء حاضر، كل شيء ادم العريس بخشب 500 من عيون ابو الليل العيون الفنان حسن قوساس. بهار يا المجد خجو قلن باغلار بضالمش يا راض قل مضامش بزيمة ماذا برشد بالبنضامش همان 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 قزانان البضامش نذير دمنا نويار بنا قجمش خاشو قالي قجامش سجون ايددن الدر دلر قالي خاشو قالي خردن بلما بلما Evet, şimdi damadımızı alalım. İzninizle İzzet Darı istiyoruz. Tehiyye vecme tehiyye ahle ve de jüriyem haşmel miyti min ayyun Ali Bozan. Tehiyye vecme tehiyye li ayyun el aris ve de aris el amam Ali. Allah'u ayyuna bşekra. Tehiyye li ayyun fennan Hasan Gülses. Allah'u ayyuna bşadi. Yani Allah'u bşadi. Ehsin'u bşadi. Gani'u bşadi ve Ehsin'u bşadi. Allah'u ahli antam. Yani Bozan şanak hala. الله يسوى دوس دوس وجي ألفين مرة يا علي يا زين الله يسوى دوس دوس وجي ألفين مرة يا عروس يا زين عشان كل شي فيك يا غلا من عيوني بحب
يسعك قلبي يسعك عيوني عالورد بمشيتي بالحق خطاوي عشان الشفيق يا غلا من عيوني طيب ليش روح من بالي ما تروح والله بتذبحيني يا اغلى من روحي يا طيب ليش روح من بالي ما تروح والله بتذبحيني بحبك يا مجنونه كيف ما كنت تكوني وان مسعك قلبي بتسعيك عيوني عالورد بمشي بالحق خطاويك عشان كل شبيك يا غلا من عيوني ايش بلاني ايش بلاني حبك ما ادري ايش بلاني ايش بلاني ايش بلاني حبك ما ادري ايش بلاني حتى الاهل والجيران ليش لك صار بعدواني حتى الاهل والجيران ليش لك صار بعدواني اهو احبك ذكرك على لساني دور ذكرك على لساني دور حرام والله يستنى عايش منك محروم عايش منك محروم يا تعسر على شوفتك كل ساعه وثواني يا تعسر على شوفتك كل ساعه وثواني ايش بلاني ايش بلاني حبك ما ادري ايش بلاني ايش بلاني ايش بلاني حبك ما ادري ايش بلاني حتى الاهل والجيران ليش لك صار بعدواني حتى الاهل والجيران مثلك صار بعدواني اهو شو بيلال اهو ليلة فرحة ليلة فرحة واللي ما سمع السمعة غدت حبي غدت حبي وبغرفة نشغل شمعة ليلة فرحة ليلة فرحة واللي ما سمع السمعة غدت حبي وبغرفة نشغل شمعة يا حبيبي يا حبيبي تعبك راح بعد اليوم يا نصيبي يا نصيبي والسعادة تكبر دوم يا حبيبي يا حبيبي تعبك راح بعد اليوم يا نصيبي يا نصيبي والسعادة تكبر دوم هاهو جازلر هاهو ان شاء الله مبروك يا عريس هاي يا علي بابا ماهر ابو احمد سجلان سايلر ماهر اوي ما شاء الله ما شاء الله ما زالك بس ان شاء الله نادى جزال يا خشمش
عالية ما شاء الله أوي ما شاء الله ما شاء الله نظر دايمزي شاء الله ندى جزال يا خشمش بربرنا ما شاء الله أوي دامت أوي دامت أوي نصن دنسل ومار دلر اسمك لولون هاد بربر بوي دامت أوي علي واي واي علي أوي نصن دنسل علي دلر اسمك لولرسن بربر بوي علي ماشاءالله damadın dedesine Evet şimdi gençlerin istekiyle Çobi Çobi Evet onu da söyleyeceğiz Fatma Evet şimdi Çobi ala talab innemiz ve şebab Fadduna saha ya şebab Faddu saha Tamam hökelenme yav Acer video cüm zaman Evet arkadaşlar oturup hoşçakalın فضلنا الساعة إذا بتريدوا هاهو أمان كوري Gençler Halayın başı da sonu da aynı Gençlerin istekiyle Çünkü o şovya döndük Şeli canım على دي تحية وجبة تحية أحلى ودجورية الله وعيون الغالية حامد أبو صالح تحية العيون يعني الله وحامي أبو صالح تحية من سماء اسطنبول لسماء قفرغان الحبيبة تحية العيون محمد أبو صالح الله وعيون صالح أبو علي الله وعيون محمد نميش أبو يوسف الله وعيون المعلم أبو خاصص الله وعيون علي المختار الله وعيون احمد ابو علي الله وعيون كل شيء هذا كل شيء موجود الجماعة 200 الله وعيون العريس şimdi burada duranlar böyle nasıl halay olacak herkes halaya girsin halaya ortayı bir boşaltalım herkes halaya girsin gençler herkesi halaya bekliyoruz vallahi halayın ilki de sonu da aynı hiç fark yok var mı fark abi şedi fark yok herkes halaya girsin halaya Maşallah ulad Abu İbrahim. بدك بدك ما بدك إن شاء الله عمرك ما بدك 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 ما بدك إن شاء الله عمرك ما بدك بدك عرشة زيناوي قوليلي بس شو بدك بدك عرشة زيناوي قوليلي بس شو بدك Gece bakarım aya, yıldızlar saya saya Gece bakarım aya, yıldızlar saya saya Sevmedim doya doya, kız ben sana vuruldum Sevmedim doya doya, yar ben sana vuruldum Bettek bettek me bettek, inşallah umrak me bettek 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 me bettek الله عمرك ما بدك بدك عرشة زيناوي قوليلي بس شو بدك بدك عرشة زيناوي قوليلي وبس شو بدك هلا هلا هلا
Bozlar. Evet, ortayı boşaltalım ortayı. Fatuna sahaya şebab. Fatu sahaya elkil adepki adepki. على هذه أحلى وجبة تحية أحلى وتجرية من عيون السيد يحيى أبو زكور، يعني الله وعين أبو زكور بغيابه. تحية وجبة تحية لعيون العريس والد العريس، تحية لعيون أمام العريس والد العريس صغة العريس. أحلى وجبة تحية لعيون هنيك فرغان كل فرد باسمه. تحية وجبة تحية لعيون الله وزكريا وبيحيى بغيابه. تحية لعيون محمد وبيحيى. أحلى تحية لعيون خاصة ناس العيون أهالي دياد. أحلى وجبة تحية أحلى ودجورية. أحلى تحية لعيون الغالي عارف له أجمل تحية من السلام. تحية لعيون محمد وبيحيى الغالي. الله وعيون العريس علي بوزان إن شاء الله ألف مبروك. أحلى وجبة تحية لعيون أهالي بوزان. تحية لعيون أهالي دوا محو. كل شيء حاضر كل شيء موجود. الله وعيون الفنان حسن جوساس. على دي على دي تحية وجبة تحية لابن عيون أدمس. الله وعيون سكر فاروق الله يفك أسره ويجيب خير وسلامة، يعني الله يفرحك في أدمس. الله وعيون يعني الله وعيون كل شيء حاضر كل شيء موجود كل شيء سهران كل شيء أتنا العريس، يعني الله وجد العريس. على عم أبو محمد الغالي يعني الله وعيون سكر فاروق الله يفك أسره يعني يجيب خير وسلامة هلو أجمل تحية مليو سلام. والله ومحتاجك يا أخي عندي مثل الهوى والمي. والله ومحتاجك يا أخي عندي مثل الهوى والمي. دمك دمي وهمك همي من عيونك شوف الضي. دمك دمي وهمك همي من عيونك شوف الضي. هذا الكوري يا ابن امي يا نور العين يا ساكن بين الرمشين. يا ابن امي يا نور العين يا ساكن بين الرمشين. انت حبيبي وهي وهي من قلبك اقول شوي. انت حبيبي هاي وهي من بعدك واقول شوي. والله ومحتاجك يا اخي عندي مثل الهوى والمي. والله ومحتاجك يا اخي عندي مثل الهوى والمي. دمك دمي وهمك همي من عيونك شوف الضي. دمك دمي وهمك همي من عيونك شوف الضي. على هذه احلى وجبه تحيه احلى وجبه جورية. الله وعين الشيخ عبدو. الله وعيون الغالي صالح المختار رحمه الله على طرابه الغالي. الله وعيون حمد ابو صالح. الله وعيون علي ابو صالح. الله محمد ابو صالح. الله وعيون فاروق شنغر. الله بعيون احمد ابو حسن الغالي. كل شيء حاضر كل شيء موجود عيون الفنان حسن جوساس. ايوه على طلب العريس شولاغي. عاد شولاغي يا شباب يا شباب. الدبكه واحده الكل على الدبكه يا شباب. بعد اذن قول الكل على الدبكه. هركس هلا يا بيكلوروس. اورتايب وشلطانم هركس هلا يا بيورسون. هركس هلا يا بيورسون. ايوه هركس زين زين العين نادي له قاتشين قادلر ها هو ها مامو. أنا المرضى مقلبي وأنا روحي تلفون. أنا المرضى
اذن الله محرمني هالجذب والخيانة. اذن الله محرمني هالجذب والخيانة. ويلي عاشو شباب عاش. مالك انت مالك جنن الناس بحالك. مالك انت مالك جنن الناس بحالك. ريد الغدر يجمعنا ونعيش انا وياك. رهد الغدر يجمعنا ونعيش انا وياه. العمر قربك يحلى يا بالعيون القحلى. العمر قربك يحلى يا بالعيون القحلى. وانت عسل مصفى اكيد امك نحلى. وانت عسل مصفى اكيد امك نحلى. هلا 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 هلا. تعالنا نتعادف ونشوف مين العاين. تعالنا نتعادف ونشوف مين العاين. أنا سلمتك قلبي يا حيف ما تستاهل. وأنا سلمتك قلبي يا حيف ما تستاهل. اسود قلب الحبيبة اسود ميت لبسها. اسود قلب الحبيبة اسود ميت لبسها. بالعشق عندها وجهين ما تحترم نفسها. بالعشق عندها وجهين ما تحترم نفسها. أصالي حساني هلا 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 هلا.
Maşallah Cüneyt Arıs. Maşallah damadın dedelerine de maşallah. دبشب عمرو بجريتنا وامك ورد بعيني يا فاطمة الليلة تجمل فرحتنا يا بعد عمري يا فاطمة دبشب عمرو بجريتنا وامك ورد بعيني يا فاطمة الليلة تجمل فرحتنا يا بعد عمري يا فاطمة اقبض عيني بهن قولت قلبي ميتك إلا ما شفتك عيوني مصبوب على دربك أهلا وتدري لي يا فاطمة اقبض عيني بهن قولت قلبي ميتك إلا ما شفتك عيوني مصبوب على دربك أهلا وتدري لي يا فاطمة هاي عريس هاهو هاي الفاطمة وجبة تحية أحلى ودا جري من عيون غالي الله حيو أحمد يبو تحية وجبة تحية الله وعين أبو ماهر الله وعيون العريس واد العريس عمام العريس إخوان العريس صوت العريس يعني الله وعيون البشخان العام بالصبا أغشى أبو محمد الله وعيون العام غني أبو شادي كل شي حدا كل شي موجود الله وعيون النمس عيون الفنان حسن قوساس تحية وجبة تحية من عيون المسا التركماني تحية وجبة تحية لعيون العريس وهذا العريس العم ابراهيم بوزن ابو علي الله وعين الاشقر الله وعلوش علوش يعني الاشقر يعني الله وعيون النمس الله وعيون الله وعيون حج فاروق محمود يعني الله محمود ابو سكور يعني كل شيء حاضر الله وسكور ابو محمد يعني الله بعيون السر الدلال يعني أدمس للصباح بين الليلة وبين الغربة باقي أحلامي وسنيني أيام عشتا من صغري كبرت مثل بشوك بعيني بين الليلة وبين الغربة باقي أحلامي وسنيني أيام عشتا من صغري كبرت مثل بشوق بعيني يا نادي من يقدر بعدك يفرحني ويبجيني محلى الكلمة من أشبابك تناديني عمري فاطمة يا نادي من يقدر بعدك يفرحني ويبجيني محلى الكلمة من أشبابك تناديني عمري فاطمة دبشب عمرو بجريتنا والله كبرت بعيني يا فاطمة الليلة تقبل فرحتنا يا بعد عمري يا فاطمة دبشب عمرو بجريتنا والله كبرت بعيني يا فاطمة الليلة تقبل فرحتنا يا بعد عمري يا فاطمة على هذه تحية وجبة تحية من عيون حامد أبو صالح تحية لعيون العريس وهذا العريس عمام العريس اخوان العريس صوت العريس الله وعيون بني اغجا الله وعيون بني كوري الله وعيون بني مامو الله وعيون كل شيء هذا كل شيء موجود بني بوزان بني عبو الله وعيون العام علي مختار واولاده الله وشباب عزاز تحية خاصة لأصل عيون ابو شادي الغالي ها هو ها حمد يعني خاص ناس اهو ايه شنو على طلب علي بوزان على الوالده يا شباب بعد زنكون دبكه وحده والده بعده حركه خوصه ابد على هذه احلى وجبه تحيه احلى ولده جريه من عيون الله حلو عاش طلعون من عيون محمد العوني تحيه العيون العريس واد العريس تحيه العيون امام العريس اخوان العريس صوت العريس الله وعيون يعني الله وجد العريس العام يوسف الزياد الله وعيون بني عبو تحية لعيون بني بوزان الله وهليك فقر بني أغشي يعني الله ومحمد عبو بغيابه من عيون محمد العوني
يعني الله بعيون كل شيء حاضر كل شيء موجود. أيوة فنان حسن كل ساز بخشب الميتين. أيضا تحية وجمة تحية باسم أخو العريس من عيون السيد محمد أبو إبراهيم. تحية لعيون العريس وهذا العريس بغيابه. تحية لعيون عمام العريس إخوان العريس أخوة العريس. تحية لعيون علي محمود أبو إبراهيم أخوته الأجمل. تحية من وسلام. تحية لعيون الخالق محمد أبو محمود. تحية لعيون الحاج محمود الله بعيون بني عبو يعني الله والحاج فاروق الله بعيون أبو محمود الله بعيون بني أغشا بني بوزان. كل شيء حاضر كل شيء موجود كل شيء سهران افخش بالبيتي الفنان حسن كوساس. تحية يعني الله بعيون حمودي يعني الله بعيون يعني العراق يعني كل شيء حاضر كل شيء موجود الله بعيون الفنان حسن كوساس. يا شباب فطونا الساحة يا شباب أورطاي بوشالطالون. يا شباب فطونا الساحة فضوا الساحة على الولدة يا شباب أباني كوري فطونا الساحة يا شباب. Evet, ortayı boşaltalım. Damadın dedeleri, damadın dedelerini de ortalık yerden çıkartalım şöyle yavaş yavaş. Evet, ortayı boşaltalım. Asfaruk Abu Mahmud, ortalık boşaltalım. Thank you.
يا عرب يا شرجية تقول شادر عالشادر يا عرب يا شرجية تقول شادر عالشادر وانا بهوى بنايتكم عالفرقة يا شمال عند بيننا مسافرنا أبني بوزا يواش يواش يا حفار احفر قبري خلي الطايا ولا الهوى يا حفار احفر قبري خلي الطايا ولا الهوى بلك بيمرو محبوبي يوصف لي العلم حبومي يوصف للعلم علي بوصنها يا شباب عود عليها علي
الدرجة الأول أبو محمود أهو. Şöyle biraz konser. Evet, çok kısa bir konser çünkü saatimiz de tamam oluyor arkadaşlar. Şöyle halayımız bir halay olsun. Son bir şöyle konser gelsin diyoruz konser. Maşallah dedeye. Mahmut dede. Hoşamızsın. Alhadi ahla vajma tahiyyun ayna khul arisan hayyun Ahmed Abu Ibrahim. تحية لعيون العريس سواد العريس بغيابه، تحية لعيون علي محمود أبو إبراهيم، أحلى وجبة تحية لعيون أخت العريس أمام العريس سواد العريس، تحية لعيون الخال محمد أبو محمود، تحية لعيون الحاج محمود أبو، أحلى تحية لعيون الحاج فاروق، أحلى وجبة تحية لعيون بني فوزان، تحية لعيون بني أغجي، الله معين بني أبو، الله معيون كل شيء حاضر كل شيء موجود، يعني الله معيون شادي أبو فاروق. كل شيء حاضر كل شيء موجود عيون فنان حسن قدساس. ايه evet şöyle bütün yaşlılar damadımızın emmileri dedeleri gelin hanımın babası emmileri kardeşleri bütün yaşlıları halay alıyoruz şöyle son bir kısa konser. ما شاء الله عليك محمد ما شاء الله عمو بشادي أغاني أبو شادي ها شاديها صلوا سلام عمد جيل مقعود الان
Evet, yine bir mutlu düğünün sonuna gelmiş bulunuyoruz. Efendim Allah hayırlı uğurlu etsin. Cenab-ı Allah ikisini de bir yastığa kocatsın. Hepsi bekarlar olur inşallah diyoruz. En kötü günümüz böyle olsun. Evet, şöyle son kez kendi kendimizi alkışlayalım kendi kendimizi. Ve hoş kalın, dost kalın, iyi geceler diyoruz.